گیا یا کوئی رند ہے جی میرا ٹائم ختم ہی ہو گیا تو جڑا قصیدہ میں پڑھنا ہے میں قبلہ شاہ جی کو 5 منٹ لے لینے لیکن میں سنانا ضرور ہے کیونکہ شاہ جی کیڑا نیت ملنا ہوتا ہے میں پڑھنا تو ضرور ہے ہاں ایک بڑی سرکار جی بارگاہ درود پاک پڑھ لو صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ غازی تیرے اتے کڑا اللہ کرم کمایا ہے غازی تیرے اتے کڑا اللہ کرم کمایا اگلا مصرع گرنٹی نہ لادا پیا خدا بھی قسم سید نو کھلو کے دا دے تاں ہی تھوڑی ہے لیکن ذرا اس جملے ذرا ادب نال سننا ہے غازی تیرے اتے کڑا اللہ کرم کمایا قبلہ شاہ جی علی دیا دھیا تنو علی دیا دھیا تنو توجہ بھائی علی دیا دھیا تنو ترنا سکھایا غازی تیرے اتے اللہ اللہ کرم کمایا کمایا علی دیا دھیا تنو ترنا سکھایا غازی تیرے اتے اللہ تیرا کرم کمایا غازی تیرے اتے کتا اللہ کرم کمایا اور توجہ بھائی جنا سخیاں دا جھولا آئے ہائے کبلا شاہ جی ایک بار میرے نظر مار لوں جنا سخیاں دا جھولا ملک جھولن دے رہے جڑے اللہ کو لو ہارے گل من رہے جڑے اللہ کو لو ہارے گل من رہے جڑے اللہ کو لو ہارے گل من رہے مہر نبی تے چاچے جنایا چھپالا تیرا جھولا جھلایا مہرے نبی تے چاچے جنہوں کھدایا انالا چھپالا تیرا جھولا جھلایا مولا غازی دی والدہ نے توجہ بھائی ہر بندے توجہ میرے آئی مولا غازی دی والدہ نے اپنے پتر نو چاہ رہا ہے اور گود میں چاہ کے کی گل کر دینے توجہ ہے بھائی توجہ ہے تو سبحان اللہ اپنے پتر نو چاہ کے کی کہن دی ہے اے غازی چھپڑا جوانی چنی چھپڑا جوانی چنی دشمن رسول دا چھپڑا جوانی چنی دشمن رسول دا کیونکہ پوری کانڈی پیچھے ہاتھ ہے بطول دا چھپڑا جوانی چنی چھپڑا جوانی چنی دشمن رسول دا کیونکہ پوری کانڈی پیچھے ہاتھ ہے بطول دا بطول دا علی دا خدا نے تین توجہ علی دا خدا نے تین شیر بڑھایا ہے علی دا خدا نے تین شیر بڑھایا ہے علی دا چادر دا تیرے تے سایا ہے علی دا چادر دا تیرے تے سایا ہے غازی تیرے تے کمایا علی دیا تیرنا سکھایا